Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Perkenalkan, nama saya Hanifatul Husna dari kelas 9 Ibnu Rushd. Hari ini saya akan melaksanakan sidang tahfiz juz 30. Mohon doa dan restunya dari orang tua dan guru-guru agar diberikan kelancaran dalam sidang tahfiz hari ini. Terima kasih. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Amma yatasaalun anin naba'il azim alladzi hum fihi mukhtalifun kalla saya'lamun thumma kalla saya'lamun alam naj'alil arda mihada wal jibala autada wa khalaqnakum azwaja wa ja'alna nawmakum subata وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا بسم الله الرحمن الرحيم والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة أئذا كنا عظاما نهرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساحرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس
بسطوا اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج دحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها بسم الله الرحمن الرحيم عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يذكر فتنفعه الذكرى أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى كلا إنها تذكرة فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة قتل الإنسان ما أكفره من أي شيء خلقه من نطفة خلقه فقدره ثم السبيل يسره ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره كلا لما يقض ما أمره فلينظر الإنسان إلى طعامه أنا صببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قطرة أولئك هم الكفرة الفجرة بسم الله الرحمن الرحيم إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش هشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم
ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم فأين تذهبون إن هو إلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستكين وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين بسم الله الرحمن الرحيم إذا السماء انفطرت وإذا الكواكب انتصرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله بسم الله الرحمن الرحيم ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون ثم إنهم لصال الجحيم ثم يقال هذا الذي كنتم به تكذبون كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون كتاب مرقوم يشهده المقربون إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون وإذا مروا بهم يتغامزون وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكهين وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وما أرسلوا عليهم حافظين فاليوم الذين آمنوا من الكفار يضحكون على الأرائك ينظرون هل ثوب الكفار ما كانوا يفعلون بسم الله الرحمن الرحيم إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا فلا أقسم بالشفق
والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون بل الذين كفروا يكذبون والله أعلم بما يوعون فبشرهم بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون بسم الله الرحمن الرحيم والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود قتل أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لمن يريد هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ بسم الله الرحمن الرحيم والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الساكب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنه يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى بسم الله الرحمن الرحيم هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا هامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة
وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي هجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك صوت عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأن له الذكرى يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فأقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها بسم الله الرحمن الرحيم
والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك رجعا أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنصفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع ناديه سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة
إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوهى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا إن الإنسان لربه لقنود وإنه على ذلك لشديد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير بسم الله الرحمن الرحيم إذا القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالإهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار هامية بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أحلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين
fawailul lil musallin alladzina hum an salatihim sahun alladzina hum yura'una wa yamna'unal ma'un. Bismillahirrahmanirrahim. Inna a'tainakal kautsar fasalli li rabbika wanhar inna syani'aka huwal abtar. Bismillahirrahmanirrahim. Qul ya ayyuhal kafirun la a'budu ma ta'budun wa la antum abiduna ma a'bud wa la ana abidum ma abattum wa la antum abiduna ma a'bud lakum dinukum waliyadin. Bismillahirrahmanirrahim. Idza jaa nasrullahi wal fath wa ra'aitan nasa yadkhuluna fi dinillahi afwaja fasabbih bihamdi rabbika wastaghfir innahu kana tawwaba. Bismillahirrahmanirrahim. Tabbat yada abi lahabin wa tab ma aghna anhu maluhu wa ma kasab sayasla naran zata lahab wa imra'atuhu hammalatal hatab fi jidha hablum mim masad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad Allahus samad lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul a'udzu birabbil falaq min syarri ma khalaq wa min syarri ghasikin idza waqab wa min syarrin naffasati fil uqad wa min syarri hasidin idza hasad. Bismillahirrahmanirrahim. Qul a'udzu birabbin nas malikin nas ilahin nas min syarril waswasil khannas alladzi waswisu fi sudurin nas minal jinnati wan nas. Shadaqallahul azim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Yang saya hormati Dewan Juri pada sidang siang hari ini, yang saya hormati tim multimedia, dan yang saya hormati orang tua dari Ananda Hanifatul Husna, dan yang saya banggakan Ananda Hanifatul Husna yang telah menyelesaikan sidangnya di juz 30 ini. Untuk temponya tadi Ananda Husna terlalu cepat sehingga ada beberapa yang keliru dan ada yang salah harokat tadi. Seperti di surat Al-Mutaffifin, harusnya tadi yashhaduhul muqarrabun. Tadi Husna bacanya yushhaduhul. Tadi agak terpleset sedikit ya, karena agak terlalu cepat gitu. Terus lagi ada di surah Al-Lail ayat 13. Itu terlalu tadi agak terbata-bata dan harusnya tadi wa inna lana lal akhirata wal ula. Tadi Husna bacanya yang awal akhirati ya, baru dibenerin akhirata, benar. Terus lagi ada keliru di beberapa ayat, di beberapa surat, seperti di surat tadi di awal surat Al-Balad, la uqsim bihadzal balad, nah itu keliru. Terus di surat Al-Lail ayat 16, alladzi kadzdzaba wa tawalla, itu keliru. Terus di surat Ad-Duha ayat 5,
walasaufa yu'ti. Tadi sempat terbata-bata. Terus ada di surat At-Tin tadi Ananda harusnya bacanya falahum ajrun. Tadi Ananda baca lahum. Ada di surat Al-Zalzalah ayat 7. Kan di akhir ayat 78 tuh hampir sama ya, khairoyaro sama saroyaro. Jadi tadi agak bingung gitu pas awal. Mungkin itu saja koreksian dari kelancaran. Semoga untuk kedepannya Husna tetap istiqomah menghafal Al-Qur'annya, semangat lagi menghafalnya, terus bisa diperbaiki lagi bacaannya. Mungkin itu saja. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Hamdan salaman amma ba'du. Yang saya hormati Dewan Guru Penyidang, yang saya hormati tim multimedia Asyidikiyah, yang saya hormati orang tua yaitu ibunda dari Ananda Hanifatul Husna, dan yang saya banggakan Ananda Hanifatul Husna. Di sini saya akan menyampaikan beberapa penilaian tentang penerapan ilmu tajwid. Alhamdulillah, sidang tahfidzul Quran juz 30 Ananda Hanifatul Husna berjalan dengan sangat baik. Untuk tajwidnya juga sudah bagus. Di sini hanya ada beberapa catatan di saya. Yang pertama idgham bigunah ya Kak. Ada di surat Abasa, harusnya ditahan 2 harokat dan dengung. Tadi Kakak bacanya di surat Abasa ayat 14, marfu'atim mutahharah ya. Harusnya ditahan dulu, jangan terlalu cepat. Marfu'atim mutahharah ya. Dan juga ada di surat Al-Humayyah ayat 2. Selanjutnya mad jaiz munfasil ya Kak. Di surat Al-Insyiqaq ayat 15 itu ada waqaf mu'anaqah ya. Ketika berhenti dibaca 2 harokat, dan ketika dilanjutkan jadi mad jaiz munfasil ya, dibaca panjang 5 harokat. Bala inna rabbahu kana bihi basira, harusnya seperti itu. Tadi bacanya baru 2 harokat. Bala inna rabbahu ya. Mad jaiz munfasil juga ada di surat Al-Insyiqaq dan surat Al-Insyiqaq ayat 15 dan surat Al-Lahab ayat 1. Masih kurang panjang ya Kak. Untuk selanjutnya ada di surat Al-Zalzalah ayat 7 yang harusnya dibaca idhar, dibaca ikfa, karena tadi cepat ya, mungkin bingung sama karena mirip dengan ayat selanjutnya. Bismillahirrahmanirrahim. Faman ya'mal misqala dzarratin khairan yarah ya. Tadi bacanya kakaknya faman ya'mal misqala dzarratin khairan yarah ya. Untuk selanjutnya adalah qalqalah akbar di surat Al-Lahab ayat 1. Tadi kakak bacanya tabbat yada abi lahabi wa tab ya. Seperti qalqalah kubro, harusnya qalqalah akbar. Harusnya dibaca tabbat yada abi lahabi wa tab ya, seperti itu. Dah, alhamdulillah. Selebihnya sudah sangat bagus untuk penerapan ilmu tajwid. Mungkin nanti lebih hati-hati lagi di juz-juz selanjutnya. Semoga lebih baik lagi. Catatan saya dijadikan evaluasi. Semoga di juz selanjutnya lebih baik dan bisa mungkin 30 juz ya Kak. Tetap semangat dan istiqomah dalam menghafal. Semoga
bisa memberikan hafalan yang lebih baik. Terima kasih, sekian dari saya. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Hamdan wa syukranillah, amma ba'd. Yang saya hormati Dewan Juri Penyidang, yang saya hormati tim multimedia As-Sidikiyah, dan yang saya hormati orang tua dari Ananda Hanifatul Husna. Dan yang sama-sama kita banggakan yaitu Ananda Hanifatul Husna, alhamdulillah pada siang hari ini telah selesai menyelesaikan sidang tahfiz juz 30 dengan baik dan lancar. Saya secara pribadi mengucapkan barakallah, selamat untuk Kakak Husna. Ya. Di sini saya akan mengomentari tentang makharijul huruf, membedakan huruf yang berdekatan tempat keluarnya sama, tarqiq dan tafhim, huruf ra dan lafaz jalalah. Baik, untuk yang pertama, untuk Kakak Husna, hati-hati di huruf jim, ya kan? Hati-hati huruf jim itu tidak ada cek cek cek, ya. Huruf jim itu makhrajnya keluar dari tengah lidah, ya. Kalau Kakak masih menyertakan ujung lidah, maka akan ada suara cek cek. Misalnya a'udzu billahi minasyaitonir rajim, masih ada gitunya. Harusnya dari tengah. Jangan melibatkan ujung lidah, kita fokus di tengah lidah. A'udzu billahi minasyaitonir rajim, dari tengah, ya. Kemudian di surat Al-Fajr huruf jim, wajah masih ada cek-ceknya, ya. Wajah, fokus di tengah lidah. Wajah al-rabaka, wajah, beda. Wajah. Nah, ada ceknya. Wajah. Yang dari tengah wajah, ya. Beda ya, Kak, ya. Kemudian huruf zai. Huruf zai tadi Kakak ada yang kurang tebal, ya. Huruf zai itu punya sifat sofir, ada desisnya, ya Kak. Za, zi, zu, baz, ya. Tadi Kakak jaza, hanya gitu saja, kurang desis. Jaza, ya. Za, seperti itu, ya. Mana lagi huruf za, ya? Ya, kemudian huruf Kakak tadi huruf oro yang harusnya dibaca tebal tadi tipis, ya. Misalnya di surat An-Nazi'at ayat 21 harusnya wa mau'aha, karena ro sukun sebelumnya fathah, harusnya tafkhim. Tadi Kakak kurang tebal. Wa mar'aha, harusnya wa mau'aha, seperti itu, ya. Kemudian ada yang huruf ha seperti ha, ya, terlalu tipis. Harusnya bisahirah. Kakak tadi bisahirah, gitu, ya. Kemudian juga huruf ainnya ada yang kurang neken gitu, Kak. Kurang neken, kurang tekan. Kakak cuma kayak nanggung gitu, kurang duduk gitu ainnya, ya. Fokus di tengah. Ai, au, ba, ya. Kakak kurang duduk, ya, ainnya, ya. Misalnya di surat At-Takwir, lil alamin, kurang duduk, kurang tekan gitu. Lil alamin, ya. Seperti itu, ya, Kak, ya. Kemudian huruf, ya, ain di sini ainnya kurang duduk, ya, Kak. Banyak yang kurang duduknya, ya. Kemudian huruf ha ada yang seperti ha, ya. Misalnya wa amilus solihah, ya, di sini. Wa amilus solihati, ya. Tadi Kakak seperti ha, ya. Kemudian ada huruf to seperti huruf ta. Nah, memang ini to kasrah memang agak susah, ya, karena ta dan to makhrajnya sama, ujung lidah ke gusi, ya, pangkal gigi yang atas. Tapi kan beda, kalau to itu sifatnya istighfar, jadi naik, pangkalnya dinaikin, ya. Ketika to
ti, tu. Kalau ta, ta, ti, tu. Tadi kakak seperti gini. Yu'tika. Harusnya ditebelin. Yu'tika. Yu'tika. Ya, to-nya kurang tebal ya kak ya. Kemudian ada huruf gh. Ghin. Hati-hati. Jangan dilepas ya. Jadi tawalud. Ghin sukun tadi kakak tawalud mantul ya. Ghin itu bukan huruf qalqalah. Huruf qalqalah 5 saja. Baju di toko. Ba, jim, dal, to, qaf. Nah, tadi kakak lepas tuh jadi mantul tawalud ya. Misalnya di surat Al-Insyirah kalau tidak salah ya gini. Fa idza faragta harusnya ngalirin kak ya, sifatnya rokhwah. Fa idza faragta ya. Kemudian huruf shin kakak kurang tebal tadi ya, shin. Nah, shin ini ada sifatnya yang khususnya sifatnya tapashi. Artinya nih banyak udara di mulut menyebar. Sha, shi, shu. Ya, banyak udara. Tadi kakak kurang tebal. Misalnya harusnya gini kak, wal musyrikin. Tadi kakak kurang tebal ya. Kemudian juga di surat Al-Quraish kakak kurang tebal. Tadi kakak li'ilafi Quraish. Harusnya li'ilafi Quraish. Ya, ada tapashinya. Jadi udaranya menyebar dia di mulut, banyak udara di mulut. Kemudian huruf ain, kakak juga tadi ada yang seperti hamzah. Ya, kurang duduk yang tadi saya bilang. Di Al-Kafirun kakak tadi gini. Wala ana abidu. Nah, gitu ya. Harusnya wala ana abidu. Nah, seperti itu ya, Kak. Sudah? Seperti itu ya. Oh iya, tadi ada huruf so mana ya? Hati-hati huruf so. So, ya Kak ya. Tadi Kakak seperti huruf sin, ya. So juga sama nih, sin sama so sama makrotnya. Ya, sama-sama di ujung lidah nempel ke gigi seri yang bawah. Tapi so isti'la naik, ya. So, si, su, ya. Memang agak susah ketika dhammah dan kasroh, agak mirip ya. Makanya harus pangkalnya naikin. Tadi Kakak fi sudur, harusnya fis sudur, so, si, su, bals ya. Hati-hati bedakan antara so dan sin ya. Itu saja Kakak, selebihnya Masya Allah sudah bagus ya. Nanti evaluasi dari Dewan Juri jadiin evaluasi. Oh, aku salahnya di sini, aku perbaiki ini di sini, gitu ya. Harus lebih semangat lagi ya Kak ya. Nanti insya Allah di juz selanjutnya lebih baik lagi ya. Semangat menghafal, semangat memperbaiki ya. Mudah-mudahan mungkin sampai 30 juz. Amin ya. Demikian dari saya, mohon maaf ada salah kata. Billahi taufiq wal hidayah. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh.